سب توں پہلے سلام عبدالرزاق سعید صاحب کوں، انہیں دی کتاب خدا دی وستی تے مبارکباد کہ سب توں پہلے قطعہ ہے کہ اے پیار تیݙے بغیر کائنی، من دے اندر ہے زہر کائنی۔ اپݨے سینے کوں تھل بݨائمی، اڄ ایں دریا دی خیر کائنی۔ اور شعر وچ بد دعا لڳی پئی اے، شکوہ شرک اے، سزا لڳی پئی اے۔ نال میݙے او مݨ تے ٻیٹھا ہے، سارے دریا کوں بھا لڳی پئی اے۔ اور نماشاں نال سک ݙاوݨ لڳی اے، میݙے سر تے قضا آوݨ لڳی اے۔ اپݨی آپ تاری تر بھنور دی، وݙی مچھلی بھنگے کھاوݨ لڳی اے۔ بہت اچھے، کیا کہنے۔ ولھیٹی تن اداسی دی ہے چادر، انا چپ دا کفن پاوݨ لڳی اے۔ ادھی رات اے، سڑک خالی اے، میں آں، سفر ہے، رت غزل ڳاوݨ لڳی اے۔ بہت اچھے۔ مہربانی۔ ادھی رات اے، سڑک خالی اے، میں آں، سفر ہے، رت غزل ڳاوݨ لڳی اے۔ اور آخر تے غزل ہے کہ وت غریبی اے سر جھکیندی ہے، انا حیاتی ودی بچیندی ہے۔ میں عشاء کوں عبور کر آیاں، چݨگ چولا ودی جھلیندی ہے۔ اور تیݙی صورت عجیب صورت ہے، چک تے انگلیں ودی کپیندی ہے۔ تیݙے منہ تے الا نسے سڳدے، دل تاں دل اچ ودی الیندی ہے۔ اور چاٹ سینے تے وحشی ظالم کوں، چیک چپ دی چٹک مریندی ہے۔ اور میکوں وقتی ملے ہا خضر سئیں، موت منتاں ودی منیندی ہے۔